دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال بلوچی عہد ءِ شاعری ءُ بلوچ بندپتر ءِ کسہ ءِ عنوان ءَ ڈاکٹر واحد بزدار ءِ پٹ ءُ پولی نبشتانک ءِ دومی بہر اِنت۔ اے نبشتانک ءِ اولی بہر ءِ لنک جہل ءَ ڈسکرپشن ءَ ایر اِنت، اگاں کسے چارگ ءُ گوشدارگی لوٹیت۔ چریشی ءَ ابید عرب تاریخ نویس علامہ بلاذری ءِ ردا یزدگرد سیمی ءِ ارد ءَ بلوچ ہوار اتنت ءُ آہانی کماندار سیاہ سوار نامیں مردے ات، پمشکا گمان ہمیش اِنت کہ اے حلب نامیں جاگہ شام ءِ حلاپ یا و گوں عراق ءِ حلاب نامیں جاگہے ءَ گوں سیادی کنت کہ اودا لارسا ءِ بادشاہ ورسین ءَ وتی کہول ءِ حیر ءُ سلامتی ءِ خاطرا گودی انان ءِ یک عبادت جاہے ٹہینتگ ات۔ ءُ اے شہر اما ءِ کش ءُ کرا ءَ ہمے شعر ءِ اے بند چارگ کرزیت کہ بادشاہ مئے شمس الدین اِنت، گوں بلوچاں خاطر اِنت، نی کہ اتکا بدر الدین ناگمانیں شدت اِنت۔ سرظاہر ءَ اے ہبر بلکیں بلائیں پوتاری ءُ پوچیں ہبرے بہ بیت، بلے پدا ہم اے گمان کنگ بیت کنت کہ بلوچانی بے رہبندیں ءُ پدیمیں شعرانی ہمے بدردین کہ برز ءِ شعر ءَ نام گرگ بیتگ ات، بلکیں لارسا ءِ بادشاہ ورسین ءِ گاجیلیں دروشمے بیت کنت کہ بلوچانی یادگیر ءَ جاگہے نشتگ ءُ پشکپتگ۔ ءُ گودی انان ءَ تچکیں صورت ءَ ہنگلاج، سریاب ءُ بولان ءِ بی بی نانی ءِ صورت ءَ گندگ بیت۔ ءُ دومی نیمگ ءَ ہمے شمس الدین، شمس ایڈینا نامیں اشوری یا بابلی ہندی کماندار یا ہلکئی سروکے بیت کنت کہ گوں بلوچاں آئی ءِ جنگ دعوا بیتگ اَنت۔ چریشی ءَ ابید ایران ءَ یک ہلپی نامیں جاگہے ہم است ات کہ اودا مکی مخلوق آباد اتنت۔ ہمے ہلپی ءَ ابید لورستان یا ابلام ءِ نزیک ءَ الپی نامیں جاگہے ہم ڈس رسیت کہ میڈیانی بنجاہ ات۔ اے ہبر ءِ مراد اش اِنت کہ بلوچاں گوں شام ءَ ہمگرنچ کنگ مئے تاریخ نویسانی وساچیں ہیال ءُ لیکہے۔ پرچا کہ شعر ءِ تہا حلب ءِ باروا چوشیں شاہدی یے نہ رسیت کہ ما اشی ءَ گوں شام ءَ ہمگرنچ بکنیں۔ ءُ دومی نیمگ ءَ بندپتر ءِ ہمے شعر ءِ یزید بلکیں ہمے یزدگرد بیت کنت کہ اے وہد ءَ بلوچاں گوں عرباں دست یک کتگ ات ءُ گوں عرباں ہوار ایرانیاں گوں جنگ ءُ دعوا کنگ ءَ اتاں ءُ ساسانی سلطنت ءَ را پروش داتگ ات ئے۔ پرچا کہ یزدگرد سیمی ءِ جنگ ءَ بلوچ یاگی بیتگ اَنت۔ ہمے یزید اولی یا دومی مردم بیت کنت، چیا کہ تاریخی صورت ءَ ما گندیں کہ بلوچ گوں ایرانیاں مدام جنگ ءَ بیتگ اَنت۔ گمان اش اِنت کہ بلوچ بندپتر ءِ ہمے شعر وہد پہ وہد رندی بازیں شاعراں بازیں مٹ ءُ بدل کتگ اَنت ءُ بازیں شاعراں وتی من ءَ دگہ بازیں ٹکر ہم اشانی تہا ہوار گیتکگ، چو کہ اے گوشیت کہ ما مریدوں یا علی ءِ دین ءُ ایمان سیبتیں ءُ اولاد ما میر حمزہ ءِ ءُ سوب درگاہ ءِ گور اِنت۔ حالانکہ ہر کس سہیگ اِنت کہ رسول پاک ءِ ناکو میر حمزہ علیہ السلام ءَ مردینیں چک نہ بیتگ ءُ پدا گمان اول سرا پروفیسر عزیز بگٹی ءَ میر حمزہ ءَ گوں میر حمزہ سیستانی ءَ ہمگرنچ کتگ کہ آ ابو مسلم ءُ خراسانی ءِ کوش ءَ رند عباسی حکمران ہارون رشید ءَ گوں مڑتگ۔ بلوچ بندپتر ءِ دگہ یک شعرے کہ گمان ءَ ملا فاضل ئیگ اِنت، آئی تہا جگین نامیں جاگہے ءِ پجار گندگ بیت۔ چوکہ جی ہما باریگ کہ حلب رند ءِ جاگہ ات ءُ بن سعیدانی شہر ہزار باگچہ ات۔ آ حلب گنجیں بر سر ءِ دئینا یل کتگ ءُ منزلے ساسار پہ دیمے نوکیں سہبے جہ جتگ۔ ماں جگین یک سالے داشتہ ءُ زیدش یل کتگ۔ جگین نامیں ہمے جاگہ ماں کرمان ءَ رودبار ءِ دمگا اِنت کہ چہ میناب ءَ 50 کلومیٹر دور گوریچان ءِ روٹکی نیمگا اِنت۔ ہمے مرچیگیں جگین بلکیں کالدیا سلطنت ءِ کالدی بادشاہانی بٹ یقین یا بٹ جگین ءِ گاجیلیں دروشمے بیت کنت کہ کالدی بادشاہ مردوک بلدان ءَ وتی زمانگ ءَ گوں سرگون دومی ءَ ایدگہ بادشاہاں گوں جنگ ءُ دعوا کتگ ات۔ ہشتمی کرن ءَ پیش چہ مہتر عیسیٰ ءَ کالدیا سلطنت پارس ہور ءِ برزی دست ءَ گوریچانی پلو ءَ دجلہ دریا ءِ روکپتی نیمگ ءَ چاگرد ات۔ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔ شرپداریں گوشداروکاں، واجہ واحد بزدار ءِ نبشتانک ءِ سیمی ءُ گڈی بہر ءَ من دیم ءِ مراگش ءَ پہ شما ندر کناں۔ اللہ ءِ میار ئے۔